آقای سلام سجاد علیکم. خوید محبت دیدی خانم زنگنه. الله خواه محبت دیدن. سلام إيست واي من قصة كي من ويا وابو ناو دست چسا ودست قردي دي زنگنه یه بکن ماشا حالا بعضی رفی میشن کدک بعضی میشن گرز گرز ایما ایشون خب گرز برای مثلا یه موقعی اگر آیم دوزی بگردن اگر حالا دعوای چشی بودن خودی باید استفاده کن که کار اشتباهی گیشه جنگ دی جنگ چوبه پیوشه جنگ چوبه حالا لوری و یه فره استفاده کن لوری و یا نه فره استفاده کن من لوری من طرف این زنگینه جلیلیانه که هونه ای طرفش آباده و نه فره و یا نه استفاده کن هاي عيني دا يحكي ترى على عشيرة زنقنة هاي مال مشاكل يقول هاي هم يستفادون منها خدمت درس کم خب یه کاربرد حالا مثلا این ایام الان زمانه کسی زیاد استفاده نمیکنه ولی خب مگر منطقه مثلا حالا روستانشینی نو حاشیه شهریش حالا مثلا میان استفاده کن من ایما یکین باپیر من داشتی من لالای برا گارکم خب یه قدیمیت ایشو من تقریبا اصلا یانش شجریان هن اون منطقه رسه این منطقه خمانه جلیلیان و زنگن خدمت سرکار حالا ولی خب الان ایمه مثلا بیان برای قشنگی دکور استفاده کنیم دکوره که مثلا الان مثلا شبکه مسابقه هم بکنن شبکه کرماشو یا نه چند مثلا ولیان فیلم گرن اصلا مستندی لیران سازن مثلا اری هر چیزی یه مستند سازن که مثلا چند پیشش یه مستندی هی در مورد یه گرد درست کردن و کردی کمی بیشه تو فارسی زیاد بودید ایف کردی خب هر با کردی ورا دوتن ولی خب خدمت درس که الان خانم زنگنه یانه لکرماشو الان بعضی و اقوام استفاده کنن طایفه لکی خب اول یا نه اصالت اینه لوریل بی لورا یا اصالتی لور ولی خب الان لکی استفاده کن ولی همچنان ولی خب الان ایمه مثلا و نوعی شهر مثلا خود مرکز شهر و یا مثلا چون چند جا ترک دیمه برای حالت دکور استفاده کنه می ایسانیت وای منه اراهن ارا دکور ارا جنگ نیت کرا یک فیابانی سریک کی هر کسی جا و جا چوار پارچه کی اصلا جا و جا بعد یه خیلی سنگینه یا اصلا بگرد گرد لیتر فرقه یه یارو چوبیلی هست نازک بالی یم بمی اصالت با پیر بان اصالتی جلیلیان زنگنه تنت سالم بوی شاید سلامت بی آقای سجاد عزیزید ممنونم سجاد کلهوریه سلامت بی عزیزید تو محبتید